الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أحبتي وأخواتي في الله، موضوعا وحانو جواب دونا صاحب دنك واتساب كا سؤال نكو سويدي حضيات سؤال قبتان أو أدواركتان إن دنك يوتيوب كاما كومنتيغا جوابتو إذي كسو غاري ويسو قيبتا ديسكريبشن كاما صندوق الوصفية وحاكو جرتو صدح أوبشن أو سؤال نكو سويدين كرتين وحانا بضنا نجاي لكرتا كان واتساب كا وحاكو جرو بلوك فيسبوك بيج إيو واتساب لينك kiya ku jiro meeshaasi waad naga soo waydiin kartaa waad jag aya soo siin kartaa video-ga hoostiisa ayaad taaban kartaa insha Allah ta'ala qof kasto daawada oo muqaalka ka hela insha Allah ta'ala waxaan ka codsanaynaa inuu like saaro si muqaalka u sii baaho waxaan aragnay saaxiibo farabadan oo isla su'aal ama muqaal farabadan oo horay aan u sharaxnay wax naga soo waydiinayo ina su'aal naga soo waydiisaan ma diidan waa ku faraxsanahay oo aan ka jawaabno laakiin su'aashaasi waxa rabnaa in markaan ka jawaabno saaxiibada u baahan dadka ugu badan inay gaarto oo ay si fiican u helaan waad ka maasantay insha Allah asxaabta ragu xiran wiil kamida wiilasha ayaa dhanka WhatsApp-ka naga soo galay su'aal wuxuu naga weydiyay markaasi isaga markaasi khuseysa su'aashaasi ayaa insha Allah ta'ala qaybtan hore uga jawaabeyna farqiga u dhaxeeya xulmiga iyo ru'ya ama markii laga hadlayo riyada laba nooc ayuu kala baxdaa sida Nabi Muhammad sallallahu alayhi wa sallam uu sheegay waa xulmi ama riyo wixii hawl maalmeedkaaga iyo waxyaabahaasi ku saabsan iyo ru'ya oo ah riyada nabiyada iyo dadka saalixiinta ah waana riyo dhab ahaantii markaasi qofka markaasi uu si sax ah u arkayo aad ayay u kala duwan tahay markii la fiiriyo aqlab ahaan dadka markii loo fiiriyo ru'ya ama ahlaam markii ay hurdayaan intooda badanna ma noqonayso natiijad dabiiciya oo ama riyooyinkaas intooda badan ama xulmigaas intiisa badanna ma ahan ilaa iyo dabeecad ama environment ama shay adiga aad soo martay mooyaane noloshaada maalmeheeda ku saabsan kaasoo markaasi ka turjumaya ama kugu soo muuqanaya riyadaada aad ayay u kala duwan tahay markii la fiiriyo xulmiga iyo riyada dadka markay arkayaan hurdadooda inteeda badan riyaduna ama xulmigana kama aysan imaanin ilaa iyo natiijo environment ama dabiici ah oo qofka bini'aadamka noloshiisa maalintii ay soo marayso taasoo markaasi ka turjumaysa ama kugu sawirmaysa qaab sawir ahaan ama qaab xulmi ama riyo ahaan kugu soo baxaysa riyadaasi marka waxay noqon kartaa mid ka farxad gelisa ama waxay noqon kartaa mid xun oo markaasi adiga cabsi ku gelisa dadka intooda badanna nisbada markaasi riyadaasi ama axlaamtaasi oo waaqiciga ah way kala duwan tahay oo markaasi ay arkayaan waxaa laga yaabaa mar dhow inay riyadi aad ku riyootay ay ku rumowdo oo aad aragto waxaa laga yaabaa sidoo kale inay ku tilmaanto shay mustaqbalka fog ama dhow ku dhici doono Allah subxaanahu wa tacaala waxa uu u gaaryeeray nabiyadiisa iyo rasuushiisa iyo saalixiinta addoommadiisa ka mid a wax loo yaqaano ru'ya taasoo riyadoodu inteeda badan ay noqonayso ashyaa oo xaqiiqi noqonaya riyada saadiqa ah waxay ka timaadaa waa qaab waxyi ah sida nabi maxamed nabiyullaahi ibraahim calayhi salaam ay kusoo degan jireen raxmatullaahi calayh sida isagoo arkay isagoo markaasi qalaya wiilkiisa ismaaciil calayhi salaam wuxuu ogaaday in riyadaasi ay ahayd message allah subxaanahu wa tacaala uu soo diray in uu fuliyana ay tahay mid waajiba oo inuu qaato allah subxaanahu wa tacaala qur'aankiisa wuxuu ku leeyahay falamaa balaga macahu sacya qaala yaa bunaya innii araa fi lmanaam anii adbaxuka fandur maada taraa قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصالحين من الصابرين حضبا محيت هاي رؤية محيت هاي حلم فرقي ولا حي سمحوا ياي وحن كبلا بين حلمي أو رياضة كم ذا مركي لقاها الله يو حلمي وقفك رياضة أو هرددي سو كأركايو رياضة سوى أضغاث أحلام ورياض سكي عسن وقفك مركي سيء وسنقرانين نبخانتي معناها إسكتهاي عشوائي qofka waxaa laga yaabaa in ay markaasi uu ku adkaato in uu riyadaasi fasiro ama meel uu la aado ama qaabka riyada u dhacaysa uu garan waayo ama ay noqoto mid iska sambala ama mid khiyaaliya ayaa laga yaabaa inay noqoto waxaa laga yaabaa riyadiisa inay la aado dabeelaha inay la raacdo hawo iska baxdo feeg ay tahay ama in ay u xaqiiqowdo ay iska fashilinto sidii nabiyullaahi yuusuf calayhi salaam markii riyada uu ka jawaabayay boqorkii markaasi uu ku riyooday ahayd أضغاث أحلام مركي لأن منكي رياضة فسير جري لو كاني وقال الملك اتوني به ولما جاء الرسول قال ارجع إلى ربك فاسأله ما باله انت اللي قاري الآية دي رياضة كهل يسي أو نبي الله يوسف أو كفا سيري سبعة تضوصن أو برواغة تضوصن أو شداء أو سبع بقرات سمانية كلهن سبع عجاب وسبع سنبلات خضر وأخرى يابسات
يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. وحيدهن قالوا وضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. وريس كسعت ويده مركا ريوينك وكوساس أي ترى مركا سيخيالية وميل لرعا أي سنترين رياضة سوجيت كأهنا وقفك إساق أسوجي إذا إسكر ريوني رياء ليغضى يالله يقانا قول هذا علم نفسي وحي أتقانا قفك إنو مركاسي إسكا خيالي إسكا أساق أسكا تاغن وكلام قولك يسفر رياما تشيفة إنو تأمل سمايو يسدهو هذا مدحوين نقطت وحاد سمعنا سا وحاي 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 ينفر بضان ومالنتي أما أنتو سعودوا إسكا خيالي أما اخترى دان نقطت مركا رياضة سي أساق أسوجي إذا إيا مركا مسكا حديثة كنا قنايسة ما تان واحد لو يقانا ومصيلة نفسية وهاي نك وحيابة فربضن وتمانين يو إنه حقيقيه إيو وحيابة نفسية دي سكك جو حيا ورياء اللي يغضى يسقى سويتش إذا قفك أيو ريونا يا تنا بيدو يكون يضان يضن ورؤية تيا روح يا هاد أحلام أي لو يقانا أحلام وحويان قفك وحيابها سي رياضة سي سكك سكك نحجره لكن رؤية محيتاي قفك وحو أركا يو أنت وردايو ورياضة شنط أهواي تاسو قفك وكشفينيسا الضبالك وقاقاديسا غيبيات سيدا وقد بدأ الرسول صلى الله عليه وسلم نبوته بالرؤية الصادقة نبو محمد عليه السلام وحكوب لاوتين نبني مديسا رياح حقيقية يوركد جرين قال سبحانه وتعالى في كتاب العزيز لقد صدق الله رسوله الرؤية بالحق هذكتين صمان الله سبحانه وتعالى نبي محمد عليه السلام رياديسا حق أي وقبدل ورنشاقين حضب مركا الرؤية أمر رياضا ميقيقية بأوقيب سنتها حديث لقو رياء أبو هريرة رياضة صدح يلا قبيا صدح حديث النبي محمد صلى الله عليه وسلم أي كتمن عليه الصلاة والسلام رسول كوحو لي هاي إذا اقترب الزمان لم تكد رؤيا المسلم تكذب مركز زمان كسور دوادو رياضة مسلم كا ما بينه بيسو وأصدقكم رؤيا أصدقكم حديثا قف كينا أقول رمت معنا أقول رياضة في عن رؤيا يسرون أي تاي وننكينا نشاكذ أقول في عن ورؤيا المسلم جزء من 45 جزءا من النبوة نبي محمد عليه السلام حليها رياضة قفك مسلم كأهنا وحي قيب كتاهي 45 مركي لو قيب النبي النمضة قيب كم إذا مركي أريوتد رياضة إصادقتهاي مركي النبي النمضة أفرتني شن لو قيبيو قيب كم إذا أي النبي النمضة وآد كتاهي وحبا إلهي كتصية رياضة مركي سدحي لو قيبيا رؤية صالحة قفك رياوة ناكسن أو بشرة من الله الله سبحانه وتعالى كون بشهريني الرؤية تحزين من الشيطان رياء شيطان وكعب سجلين أيو ورؤية ما يحدث المرء نفسه ورياضة ويل كادنا سوي دي ووح ما لنتي عادس كاقشة كيسو نصد هذا كجرة كدي من قفك وحو نحبيسنا أيو أركيا مركا وحا سي أركتد صلاتكو قفنا هاو قشة كينين ورياء مركا سيحون قفك مركا وحا وناكسن إن عبسيدة أيو وحيابها كرهيها ها اسكد أيو قفكو كسوك نادو الدينتا حديثك عليه الصلاة والسلام وحليا فلا أدري هو في الحديث أم قاله ابن سيرين معناه أنك كاتبك أي سدى سيري حديث ميا أم ابن سيرين أي سدى سيري مرك الرياضة صدح أي الله قيبيا حديثك النبي محمد صلى الله عليه وسلم سدو كويري صدح ذا سينا وحكوتي مادا أقسام تنزو صوتا رياضة ناكسنا وقفك مؤمن كأ رياضي سويان تاسو مركاسي نصد فرحد النشاطات إيو النمعاء الله سبحانه وتعالى ودريسو بشارن أي تاهي قفك لوغو بشارن إيو رياضة قفك مركاسي عبسيق لينهيسا أو مكروها أو شيدان إيو إزعاج الناس إيو وحاسي كإيمان يستو الله كما قال سبحانه وتعالى قفنا أشيقين محايا لي ويكون لبايسا منا وحبكو ما قيسان يسو هدي حمانا يتاهي شيداني عبسيق لها الشيقين رؤية وحواية رؤية ودم بيسا ويل كوريوذي صاحب كان وحواية رؤية أن هدف لهين وقالس لهين وحواية وويحي ما انتعاد اسكاقشة كيسي مركة قفك إنسان كوحالقيا با قلبي يسويحي كوحرنا إنو أركو أيغو سيديا أما وحمال مركز تأوقفكو كوفي كرايو أما شيدان إنو كوغو عيارو وحاسينا معنا ملاهن مركة رؤيوين كاسد حداسي أيان لو كالقيبيا كون وأحلام أو وحيابة عن صحاهين قفك إستجد نحجره ميلا لجوجا جيو يو رؤية أو تنقفك مؤمن ككوريو ذا وأنا جاسي كله يسا أيضا نصدح له قبيه ميد وناكسن ميد شيدان كوجو عيارايو يو ميد أن هدف لهين أو ميل أي كل ما تها أيسن لهين مركا الله سبحانه وتعالى حائذ الرميو ريوك واحد يرتسيده كلا قفك أبي قدات رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم وحيري الرؤية من الله والحلم من الشيطان رياضة الله حقي ذكيمتا حلم جانا الشيطان كيمتا فإن رأى أحدكم الشيء يكرهه فليلفت عن يساره ثلاثا قف كديو أرك الشيء ودي سنيو لنكي سبدي حوجزتو صدح مر أنت أوفيريو ها مركزي
تعود بالله علي ماذا الله حكمك قالوا من شري فإنها لا تضر إن شاء الله مكل بيس مركاسي. قال أبو سلمة إن كنت لا أرى رؤيا هي أثقل علي من الجبل فلما سمعت هذا الحديث ما كنت أباليها. وحلي أبو سلمة مركا كذب مركا عن كوريو دريو هدي كعلة بدن تبورت أوكله ما بدي بسنجرين وحبي كمان قادم محايا لي النبي محمد بن نوشة أنت قعدت هذا بديح هذا وجهي ستعمل ماشة نك بديح يا سيد أحمد أنت فايسة الله سبحانه وتعالى يتكمل جلسة وإحنا كمرد بيسا مركا سيد أسيلا إماذا هذا يدو ما سنتهاي ولا الك قالجا وحنا سلي هاي إن رياضة سي قاف كيس عشان نو ويجي سيو سيد أسيلا هاي أنا جنا كهذا جوابني الله سبحانه وتعالى هم جاجا يريوين كهذا الله كرمي وهناك يا خير أيام كورة جينا قفل بس وعشا سي قبين إن شاء الله تعالى وحنا سلينا هاي وادوغا جوابتين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وحن سؤالات قبتان واتسأبه اللينكي أيال كاسي كحرم واندقسو ويدين كرتا أما فيسبوك بيج أيات شرو فيسبوك بيج كاسيغن ركمو واندقسو ويدين كرتا بلوك أيات شرو وأنكو شير قرينو مقالادا أسيغن واندقو ويدين كرتا إنقو بضنا واتسأبك أتوسنو غهل كرتين سؤالها واندسو ويدين إيسا إسلاماركي كاغمان جوابي كرنو حيالي ومشغول كأي هولك للوجرة لكن مركز تكوي حسابتا سؤاشا واتساب نغسو ويديسو أما نغسو ويديسيد فيسبوك بيشكا أو تصير أحلامه والاقاقسو الجوابية لم حالة شككو مترو حكا عبسانين والاقاق الجوابية أذو الصقر بس مركزي صفاتك أي رياضة إلا ذا حين نوصو شك وكاقا الجوابين حدا ذا نوصو شكين حتى أنا أيا مركزي سي شاملة أو كوبا أو قفل بمركزي تابا نيسا أنا أيا وغسو الجوابين ودما سنتهين الله يذن بركيو وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.